أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباءهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم ما أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشر بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. فما أنزلنا على قومه من بعده من جند من السماء ما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميعا لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. آية لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشاء نغرقهم فلا صريخ لهم وهم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا
هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضلكم ضلالا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمر ننكس في الخلق ولا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إن نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أن خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي ينشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم صدق رسوله النبي الكريم. टोपी दे हाँ जी हाँ जी नहीं हाल अच्छी है टीसीएस का तो मैंने हुने रसीद दियो ना ताकि वो मैं अगर देनी मंगदे पैने ठीक है ते तुसी वापसी करो ختم خارجن شریف قادری غوثیہ محبوب یبانا بسم اللہ الرحمن الرحیم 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ. درود بدن مشکلات. اللہم صلی وسلم علی سیدنا محمد قدوہ قدیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم
على سيدنا محمد قدوة فضيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قدوة فضيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قدوة فضيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قدوة فضيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قدوة فضيلتي أدركني يا رسول الله. لا إله إلا الله محمد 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 رسول الله. لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد سورة فاتحة. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن بسم الرحيم. الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. سورة ألم نشرح. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سورة الإخلاص. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. آیت کریمہ. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین.
لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم یا مفتح الابواب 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 اللہم یا مسبب الاسباب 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 اللہم یا کافی المہمات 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 اللہم یا دافع البلیات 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 اللہم یا شافی الامراض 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 اللہم یا حل المشکلات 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 اللہم یا جواد المنعم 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 اللہم یا مجیب الدعوات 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 اللہم یا حی یا قیوم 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 اللہم یا ذوالجلال والاکرام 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 اللہم یا غیاث المستغیثین اغثنا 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 اللہم یا ارحم الراحمین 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 اسم اعظم قاریہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیع للہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیع للہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیع للہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیع للہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیع للہ یا سید محی الدین شیخ عبدالقادر جیلانی شیع للہ یا حبیب رحمت للعالمین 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 یا شفیع المذنبین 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 درود حل المشکلات اللہم صلی وسلم علی سیدنا محمد قد دعا قد حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد دعا قد حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد دعا قد حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد دعا قد حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد دعا قد حیلتی ادرکنی یا رسول اللہ
بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عين العناية كنز الهداية إمام الحضرة أمين المملكة تراج الحلال ناصر الملال سلطان الطريقة برهان الحقيقة زين القيامة شمس الشريعة شفيع الأمم يوم القيامة سراج العالمين. الله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين وأدنى مكتوبه والمطلوب مقصوده والمقصود موجوده والموجود معبوده والمعبود ربه شمس الضحى بدر الدجى نور الهدى إمام المتقين أسفل الأسفياء سيدنا محمد المصطفى قبلة العارفين وكعبة الطائفين سيد المرسلين وخاتم النبيين وشفيع المذنبين أنيس الغريبين راحة العاشقين مراد المشتاقين مصباح المقربين شمس العارفين قبلة المخلصين سراج السالكين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وخدامه وأحبائه وعشيرته وعترته بارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود المصطفى الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى صلى الله عليه وسلم ومن على المؤمنين بنبيه المجتبى. الصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى المسير به من فوق العرش لا تحت السرى. الحمد لله على ما بدا والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خير الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. السيد المعلى رسول النبي الخافقين قاسم الخير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله. أولى من عباد الله أفضل رسول النبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المزكى رسول تاج الحرمين آمر الناهي الناجي طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول جد الطيبين الحسن والحسين داع مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله. نبي مختار مرتضى إمام رسول مقتدى الأئمة المهديين عادل مبين الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتدي مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله.
المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله، ومحبنا رسول كريم الله، مرضي حبيبنا رسول كريم مرتد خليفة الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. رسولنا رسول على الدوام نبي طه ياسين قائم حامد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. معيننا رسول مدر النبي الياسين إمام أمين الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مصدقنا رسول وحبيب النبي مزملا بيان رسول الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. مذكرنا رسول معطر الروح مطهر الجسم بار جواد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سلطان الأنبياء وبرهان الأصفياء مفخرنا رسول صاحب الفرقان علي مكي شكور الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. إمام الأتقياء ناصرنا رسول صاحب الكوثر مرب مدني منير الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سراج الأولياء داؤنا رسول صاحب الميدان أبطحي قريب الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم علوي يتيم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول قريشي مهدي قريشي شهيد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلتنا رسول خادم الفقراء حجازي نذير الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. صادقنا رسول مرسل متوسط الرسول متوسل رحيم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سيدنا رسول مستغيث مقتصد حليم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله.
المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، المشفع يا رسول الله، واحدنا رسوله ورسوله المجتبى، صاحب الرسالة أول قديم حبيب الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الأمة آخر عزيز الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الأتقياء، رشيدنا رسول صاحب الطريقة، شفاء فسيح الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا بك أنت نبي رسول صاحب الحقيقة، مدرج بشير نذير الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. إمام الأمم المقدم رسول صاحب المعرفة، برهان رحمة الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة، طاهر كريم الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سند العاشين رسول صاحب الجنة، فارغ جهنم سلطان، تهامي مؤمن الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. فقيهنا رسول صاحب الصراط، مبلغ عاقب الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أنت ولينا رسول صاحب الشفاعة، باذل باطن خليل الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أنت ولينا رسول صاحب الشفاعة، باذل باطن خليل الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شفيع عوامنا رسول صاحب التاج والمعراج، محلل بإذن الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. ومن النار مخلص رسول صاحب المحراب، حاشر نبي الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين، محبوبنا رسول صاحب المنبر، خطيب رحمة الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مبشرنا رسول صاحب البيت، عامر كعبة الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. أكبرنا رسول صاحب المعراج، عالم غني الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد، منتقم مكرم الله. المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله.
وفي الدارين صادق رسول صاحب القيامة ناطق بالحق شفيع الله المصطفى إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مشفع الأمة يعيننا بالشفاعة رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي الرحمة سابق رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سيد الجن والإنس نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين اللهم ارحم أبا بكر التقية وعمر النقية وعثمان الزكية وعلي الوفية أسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرض رضوان الله عليهم أجمعين أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر لي ولوالدي ولمن توالد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رجيا ولحقه يداع وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يسر يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وهادنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم
زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومحابة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم. خذ بيدي المدد المدد يا حبيب الله، المدد المدد يا نبي الله، المدد المدد يا خليل الله، المدد المدد يا صفي الله، المدد المدد يا سيدنا محمد بن عبد الله، المدد المدد يا عروس الخافقين، المدد المدد يا جد الحسن والحسين، المدد المدد يا أمين الأمة، المدد المدد يا ختم المرسلين، المدد المدد يا شفيع المذنبين، المدد المدد يا رسول رب العالمين، المدد المدد. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سلام بحضور سرور کونین صلی اللہ علیہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. بسم اللہ الرحمن الرحیم. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا نبی اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا نبی اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین. السلام الصلاۃ والسلام علیک یا سید المذنبین. السلام الصلاۃ والسلام علیک یا سید المرسلین. السلام الصلاۃ والسلام علیک یا سید المرسلین. السلام الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین. السلام الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین. السلام الصلاۃ والسلام علیک یا من ارسلہ اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا من ارسلہ اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا من عظمہ اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا من عظمہ اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا من شرفہ اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا من شرفہ اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا خیر خلق اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین. السلام الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین. السلام الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین. السلام الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین. السلام الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. السلام الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. السلام حجرہ شریف با طریقہ واسطہ خارجہ قادریہ غوثیہ محبوبیہ بارنا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون اصلها ثابت وفرعها فی السماء. یا الہ العالمین یا انت خیر الراحمین. رحم فرما اپنی ذات کبریا کے واسطے. فضل کر یا رب ہمارے حال زمون پر رحم کر. لال ہم پر آلودہ ریشیوں پر رحمت کی نظر. تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز. ہم سراپا مسیح پر کر در افضال بار. تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ. فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ. تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں. ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے. کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے. صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مبتدا پیشوا رہنما کے واسطے. صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مبتدا پیشوا رہنما کے واسطے. صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مبتدا پیشوا رہنما کے واسطے. مرشد کل ہو اللہ شاہ صلی اللہ کے طفیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے. واسطہ شاہ غلام و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ سکھا کے واسطے. اولے حسن شاہ وہاب حاجی قاسم کاملین
شیخ قادر شاہ علیم پارسا کے واسطے، خواجہ نہنم سیف اللہ بیراق شاہ حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے، منبع جود و سخا نور الحق عین اللہ شاہ شیخ معین الدین قادر غوث الورا کے واسطے، ابو سعید و ابو حسن یعنی علی اور ابو الفرا عبد الوہاب شیخ شبلی باصفا کے واسطے، حضرت جنید بغدادی سیری سختی عرفان مہر معروف کرخی داؤد تائی شاہ ادا کے واسطے، پیر کامل حبیب اجمی شناس سار سر حق خواجگان حسن بصری پیشوا کے واسطے، والد حسن و حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے، واسطہ سید ثقلین میں شہر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے، واسطہ سید ثقلین میں شہر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے، واسطہ سید ثقلین میں شہر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے، ہمارے دل رکھ دائمان ذاکر بذکر اسم ذات آل اور صاحب احمد مجتبہ کے واسطے، وقت نظام ایمان دنیا سے اٹھانا ہے خدا اور کلمہ طیبہ و زبان پر آخری شفا کے واسطے، قبر میں اور ہم سب کو ابتدا سے عطا مرشدان دین پاک مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے واسطے، کا دعا ممنوعی سی ہم سب کی یہ مستجاب خارجان قادری غوث الورا کے واسطے۔ فون رکھ دے سر، فون رکھ کے آ جائے گا۔ شریف اردو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلندی والے، عظمت والے، علم والے، دانش والے، تو میرا رب کیسا اچھا، تم پر بھروسہ کیسا اچھا، جس کو چاہے نصرت دے، تو ہے غالب قدرت والا، تجھ سے رحمت کی امید ہے، میری سن لے فریاد، اپنی حفاظت مجھ کو دے، حرکت ہو تو فضل میں تیرے، چپ کر ہوں آغوش میں تیرے، بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا شک، چپ کر ہوں آغوش میں تیرے، بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا، شک کی الجھن، وہم کی دھڑکن، الٹے سیدھے زن کی آفت، سب ہیں دل کے پردے کالے، غیب کے در پر ڈالے تالے، ان سے بچا لے، ان سے بچا لے، دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے ہیں میدان کے اندر، زیر و زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈوبی ڈوبی، جھوٹے منافق اور وہ بیری، جن کو عداوت تجھ سے ٹھہری، بولی ٹھٹولی تجھ پر ماریں، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے کی ہنسی اڑائیں، اور کہیں سب جھوٹ تھا وہ جس کا وعدہ رب نے کیا، بس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت، کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے، جیسے کیا مسخر دریا کو موسیٰ علیہ السلام نبی کے آگے، آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا، جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا، کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی، دنیا کے موجود کو بھی اور عقبہ کے موعود کو بھی، اور میرے یکتا مالک، اے میرے یکتا مالک کل، اے میرے یکتا مالک کل، کر دے مسخر ہر شے کو، کاف پکاروں ہا پکاروں یا پکاروں، یا میں عین میں دیکھوں یا عین میں دیکھوں، کس پر تیرا سہارا، کس پر تیرا ساتھ، ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر دے رحمت والے، رزق عطا کر اچھے راضی، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیبی خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہیں ہم پورے بھرم سے، دین میں اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، اخرا کا بھی دھیان رہے،
सालिम ये अरमान रहे तुझ में कुदरत सब कुछ है, तू अगर चाहे सब कुछ है। मौला मौला और भी सुन, हम हैं बुरगुन हम हैं निर्गुण तू बागुन। कामों में आसानी हो ऐसी जैसे पानी हो, दिलों की राहत साथ रहे और जिस्मों पर भी हाथ रहे। दीन सलामत दुनिया भी, घर में रफाकत बाहर भी, और देश में तू दम साथ बने और देश में तू हमराज बने। जितने इस्लाम के दुश्मन हैं गहरी तमाशे उनके लगे, जिनसे उनके चेहरे मिटे। ऐसा गजब हो उन पर नाजिल, हिलने न पाए अपनी जगह से, कर सके कोई वार न हम पर। ऐसी कुदरत हमको अता कर, अंधा कर दे ऐदा को, और जब नूर ना होगा आंखों में और हसद करेंगे चलने का, तो कैसे चलेंगे सीधा रास्ता। जब तेरी नुसरत साथ रहे तो दुश्मन की क्या साख रहे। ऐसा दबाएं इसको हम और कैद करें एक कोने में, आगे बढ़े ना पीछे हटे, दुगदा में बस पढ़ के मिटे। सदका आप यासीन सल्लल्लाहु अलैहि वसल्लम का या रब, जिनको किया कुरान हकीम। कहा तूने जिन्हें आप मुरसल हैं और राय हक के वासिल हैं। इज्जत रहमत आप सल्लल्लाहु अलैहि वसल्लम को दी और नाजिल आप सल्लल्लाहु अलैहि वसल्लम पर वही हुई। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने डराया कहर से तेरे गाफिल सरकश कौमों को, वो कौमें जो भूल में थीं, जिनके बड़ों को खौफ न था। गफलत में जब देखा इनको, हक का कलमा इनसे कहा। जब पूरा आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कॉल किया और दिल ने सबके मान लिया, फिर इस पर भी जिद्दी मुनकिर हुए। अब तू ही बता क्या चारा रहा, बस डाल दे इनकी गर्दन में भारी भारी तोप बड़े। थोड़ी तक जो पहले रहे और गर्दन को जो कैद रखे, आगे इनके पहरा हो और पीछे इनके पहरा हो। पहरों में वो ऐसे गिरे देख सके ना दुनिया को, शक्लों पर फिटकार पड़े और रुसवाई की मार पड़े। तेरे दर से ए जिंदा, तेरे घर से ए कायम, और जिल्लत इनकी पूरी कर जैसा इन्होंने जुल्म किया। तौसीन तौसीन मीम हामीम ऐन सीन क़ाफ। कुदरत मख्फी मौला ने दो दरियाओं को जारी किया और दोनों मिलकर बहते हैं। फिर बरज़ग हक ने दोनों को मिलने से बाहम रोक दिया। हामीम काम में गर्मी आई और नुसरत रब की पाई। हामीम पाक खुदा है अपना ठिकाना, जिसके नविश्ते नाजिल हुए, जिसने खता को माफ किया, सजा में पक्का रहम में आला। यानी खुदा वाहिद वो यकता। इस घर को देखा कैसा बना, बिस्मिल्लाह का दरवाज़ा है, तबारक की दीवारें हैं, यासीन की बरकत छत में है। काफ या ऐन सौद इसकी किफ़ायत है। हामीम ऐन सीन क़ाफ की जब हिमायत है। नाम खुदा बस काफ़ी है। जब अर्श का दामन थाम लिया और हक की नजरें हम पर पड़ी, फिर किसकी कुदरत आगे बढ़ी और हद में खुदा की हमसे लड़े। कुरान में ऐसा लिखा है, महफूज नविश्ता बहता है, अच्छी हिफाजत मौला की, जिसकी विलायत अजली है, जिसने संभाला नेकों को और बस उसी पर भरोसा अपना है। नाम में जिसके असर है ऐसा पढ़ो उसे तो मिटे जर, सारी कुव्वत मिटे जरर, पढ़े उसे तो मिटे जरर, सारी कुव्वत इसके बल पर। वो रब हमारा इज्जत वाला, हमद है सारी अल्लाह ताला की, रहमत इसके रसूलों पर, पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पर और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के सब यारों पर, आल और सब घर वालों पर, रहमत वाले मौला की। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अला सय्यिदिना मुहम्मदिन क़दाक़त इलतिना ज़िक्ना या रसूलुल्लाह। या अल्लाह करीम इस हिजरा शरीफ के सच्चे और पाक नामों के बरकत से और वसीला कुतुल अक्ताब गौसुल सकलैन गौसुल आज़म हसनी हुसैनी महबूब रब्बानी सरचश्मा इरफानी सैयद मुहियुद्दीन शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह और हुजूर अकरम नूर मुजस्सम शफीए मुअज़्ज़म इमामुल अंबिया ताजदार अरब व अजम हबीबे किबरिया हामी बेकसम वसीले आसिया सैयदना करीमना मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम के तफैल हमारे हाल पर रहम फरमा। या अल्लाह करीम हमें भी इन बुजुर्गों के नक्श कदम पर चलने की तौफीक अता फरमा। या अल्लाह करीम जो कुछ इन कराम को अता फरमा हमें भी अता फरमा। या अल्लाह करीम इस खत्म खानगान शरीफ और हज़रत उनका सवाब हज़ूर अलैहिस्सलातु वस्सलाम की खिदमत में हदियतन तोहफ़तन पेश करते हैं और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के तुफ़ैल जमी अंबिया कराम अहले बैत अतहार तमाम शुहदा व सहाबा तमाम शुहदा व सालिहीन और बुजुर्गान सिलसिला कादरिया गौसिया चिश्तिया नक्शबंदिया सरवरदिया जुमला खानदानी तरीक़त के बुजुर्गों और कुल मुसलमान मर्दों और छोटे बड़े
جو اس دنیا فانی سے رحلت فرمایا گیا ان سب کی روح کو پیش کرتے ہیں قبول فرما بالخصوص اپنے مرشد گرامی فقیر سید محب علی شاہ قصد رحمۃ اللہ علیہ کو پیش کرتے ہیں قبول فرما بالخصوص اس محفل میں جتنے لوگ شامل ہیں ظاہراً شامل ہیں باطناً شامل ہیں جو لوگ آن لائن شامل ہیں یوٹیوب پر شامل ہیں فیس بک پر ہمارے ساتھ اس محفل میں اس وقت شامل ہیں ان سب حضرات حاضر و غائب کے جو بھی لواحقین بہن بھائی والدین بیوی بچے جو بھی دنیا سے پردہ کر گئے ان سب کی روحوں کو پیش کرتے ہیں قبول فرما ان سب کے گناہوں کو معاف فرما ان سب کے مرشدوں کے کو پیش کرتے ہیں قبول فرما ہم سب کے مرشدوں کے درجات کو بلند فرما یا اللہ کریم اس ختم خاجیان کی برکت سے ہماری تمام مشکلات حل فرما یا اللہ کریم ہمیں ظاہری باطنی بیماریوں سے شفا عطا فرما یا اللہ کریم مخلوق کے ہر شر سے ہم کو بچا کر اپنی حفاظت میں رکھ یا اللہ کریم ہم کو غیروں کے دروازے سے بچا کر اپنے ہی دروازے سے ہر قسم کی نعمت عطا فرما یا اللہ کریم حضور صلی اللہ علیہ وسلم کی امت پر رحم فرما اور اصلاح فرما یا اللہ کریم اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرما اور یہاں سے اپنے دوست فقیر سید محب علی شاہ قصد کے سلسلے کو مزید فروغ عطا فرما یا اللہ کریم مسلمانوں کی مدد و نصرت فرما بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کی مدد و نصرت و حمایت فرما یا اللہ کریم جو لوگ محض آپ کے اطاعت سے دور و نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں یا دعا کے لیے درخواست کرتے ہیں خط یا فون یا کسی بھی ذریعہ سے آپ کی بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں اور وہ حضرات جو ہمارے ساتھ اس وقت ظاہراً شامل ہیں جو باطناً شامل ہیں اور جو لوگ ہمارے ساتھ آن لائن یوٹیوب فیس بک وغیرہ کے ذریعے سے ہمارے ساتھ آن لائن شامل ہیں ان سب حضرات حاضر و غائب کی نیک دلی خواہشات کو پورا فرما کے تمام ظاہری باطنی نعمتوں سے مالا مال فرما انصرنا فإنک خیر الناصرین واغفر لنا فإنک خیر الغافرین وارحمنا فإنک خیر الراحمین وافتح لنا فإنک خیر الفاتحین وارزقنا فإنک خیر الرازقین واحفظنا اہلنا مالنا اولادنا والدینا واستادنا مرشدنا مریدنا فإنک خیر الحافظین صلی اللہ تعالی علی خیر خلق سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم